سلام دوستای خوب و مهربان، خدا کنه که خوب باشین، صحتمند باشین تا هر کجا که هستین. دوستای خوب، از شیم خواهش مونم که رسیپی از مره، یوتیوب چینل از مره شیر کین، لایک کین، سبسکرایب کین، کامنت بیلین. اگر کامنت داشتین ما حتما کامنت های شیم ره سیل نم. کدام سوال داشتین، سوال شیم ره جواب میدیم. از شما تشکری مونم که شما یوتیوب چینل از مره سیل مونین. دوستای مهربان، ما امروز گفتم که رسیپی ماس ره قنجقه شیم شیر کنم که خدا کنه از ماس جور کدون از ما خوش شیم بایه و از شی استفاده خوب بگیرین. خب دوستای مهربان، امروز که ما شیر آوردم، شیر ره می‌خوایم گرم کنم. شیر داخل دیگ شیونم، تای آتیش روشن نم، د آتیش نه خیلی زیاد، مثلا از متوسط یک ذره بالتر که شیر تا جوش بایه. خب دوستای نازنین، انجی مینگرین که شیر ره شیو کدم داخل دیگ، تای شی روشن نم تا شیر از مو جوش بایه. تای شی هم مینگرین د او آتیش ما روشن کدم تای شی ره که سر شی سرپوش نی. د یک چند دقیقه که مندک باید شیر متوجه شی باشی که سیل کنی که شیر بل نره. شیر خیلی اگر زود بل بوره دیگه کار خرابه. متوجه شیر باید باشی، سر شیر از بعد لود کنی که سیل کنی که شیر بل نره. اینی اینجا مینگرین که شیر از مو جوش مخره راست، ما دیگه تای شی ره خاموش نم، یعنی شیر ره هم خاموش کدم. امی تا وقت که یخ نشده شیر ره میلی که اندازه مایه کدو شی نه. اینی اینجا مینگرین که ما شیر داخل دیگه دیگ میندازم که مایه کنم. شیر زیاد یخ، نه زیاد یخ باشه نه زیاد گرم باشه، متوسط باشه که مایه شه نه. باید د ای وقت دقت کنی، دمی وقت مایه کدون شی که شیر نه زیاد سرخ باشه نه زیاد یخ باشه که مایه شی خوب صحیح بایه. زیاد سرخ باشه هم زیاد خوب شی مایه نمشه، اگر زیاد یخ شنه هم زیاد خوب مایه نمشه، شیر صحیح ماس جور نمشه. خب دوستای نازنین، شیر باید از دیگ دیگه داخل دیگه دیگ بندازی مایه کنی. اگر داخل از خود ازو دیگ مایه کنی زیاد خوب شی نمایه ماس. اینجا مینگرین که ما داخل دیگه دیگ انداختم و اینالی ما مایه شی ره می‌خوایم جور کنم، مایه شی ره سر شی بندازم. همیشه ما ماس د خانه جور نم، ماس خانه هلتیه، خوبه که د خانه جور کنی، یک ذره صرف هم موشه، د خانه ماس جور کنی خوبه، از نگاه صرف هم که خوبه، از نگاه هلتی شی هم خیلی هلتیه ماس د خانه جور کنی. بعضیا می‌خوایه که خامه قیماق مثلا سر شی اضافه کنه که جور کنه هم می‌تونه کنه، اگه شیر خشک سر شی اضافه کنه هم می‌تونه کنه. اینجا ما ناخون خو داخل شیر می‌گیرم تا 10 ثانیه ره. از 10 ثانیه بیشتر داخل شیر ما طاقت نکنم. بعد از اون مو بخش ماس جور کدو خیلی خوبه، از او زیاد سرخ نباشه. دیگه اینجا مینگرین مایه شی کو راست، ما اضافه نم سر شی یک قاشق، از یک قاشق یک کمی دیگه زیادتر. اونمو اندازه شیر اگر زیاد تروش باشه شیر، از یک قاشق کمتر که شیو کنی امی نافه. دیگه شیر از ما که استه زیاد شیرین، زیاد تروش نیست، متوسط خوبه. شیر نه، ببخشید، ماس، مایه ماس زیاد تروش نیه، متوسطه. یعنی اینجی ماس ره که داخل ازو انداختم، خوب شور میدی که مخلوط شنه، بعد ازو پیت کنی بیلی. یعنی ایشی مینگرین که سیل نم ای سرخه، زیاد وقت مایه کدون شی نیه، 1-2 دقیقه میلوم که ایشی مایه شنه. یعنی ره نالی پیت نم میلوم قد صافی دبلتر، صافی تمیزتر دبلتر، یعنی اینجی پیت نی بیلی تا یک 8 ساعت تا 10 ساعت ره که از جای شی هم شور ندی، امو دمو جایی که ما یعنی میلی امونجی بیل باشه دیگه تا که مایه خو بیگره، ماس جور شنه. خب دوستای مهربان، یعنی اینجا مینگرین که ماس مایه شده، ماس جور شده. ما اینال یک امزو دسمال آشپزخانه که دسمال کاغذی که بخش آشپزخانه استفاده نم، اونمزو داخل ازی میلوم. یک ظرف دیگه هم ده پایین شی میلوم که آو ازو ره کش کنه، داخل ازی دیگه ظرف بوره که ماس خوب اموتو ماسی سخت جور شنه. دیگه او ره هم یک 4 ساعت که اموتو بیلی، دیگه آو خو کاملا آو خو ره کش مونه داخل از دیگه ظرف. همی دیسمال هم ده داخل ظرف باید بوره، ده بیرون نره. اگه بیرون بوره، آو شی بیرون موره. سر دیسمال هم باید ده ظرف پایینی بیچسبه. اینی ایش هم خوب ماس خوب جور شده. البته ایش هم ترا دیسمال نکدوم، اینی ایش هم دیسمال جور. مینگرنی که ماس که از گردای دیگ امیتر کنده شده، آو خالی شده، ماس خوب سیه کم شده، آو شی رفته. مینگرنین که نیز ده ظرف پایینی آو جمع شده. ما اینالی آو ازی ره خالی نم، در شما نشان میدیم که چقدر آو جمع شده داخل از ظرف دیگه. مینگرین اونو قدر را ماس پایین رفته، از دیگ کمپلیتلی جدا شده. یعنی اینجا مینگرین که ما چقدر آو، اونو قدر آو از داخل ماس دیسمال کاغذی کش کده. دوستای نازنین، اینی بود طریقه ماس جور کدون از ما که ما ده خانه ماس جور نم. یعنی اینجا مینگرنین که ماس را داخل جام میگرم، چقدر خوب ماس مایع شده. ای ره هم که داخل یخچال یک 3 ساعت، 4 ساعت دیگر بلی، از این بهترتر سخت‌تر موشه. اینالی هم اینجا خیلی خوب جور شده، آو ندره، آو شی کمپلیتلی خلاص شده. اونو دیگر دیگ شی هم شما ره نشان میدیم که ایش هم فعلا آو ندره ولی آو جمع مونه. دیگه قدر ازو مثلا ماس شی سخت نیسته، او ایشی زیاد ماس شی اموتر خوب سخته. دیگه مینگرین از ای کده ای دیگ دیگه بهترتره. اگر خواستین که شما امو رقم جور کنین، اگر خواستین کاغذ هشتین یا نهشتین، او شی دیل از خود گنشین. دوستای نازنین، اینی بود رسیپی ماس خانگی از ما که امروز ما بخش شما جور کدوم. خدا کنه از ای خوش شیم بایه، استفاده خوب بگیرین. بازم شما ره موگیم که از شما خواهش منم سبسکرایب، لایک، کامنت از یاد شیم نره. تشکر. روز و شو شیم خوش. خداحافظ.